إن في خلق السماوات والأرض واختلاف الليل والنهار لآيات لأولي الألباب۔ بے شک آزمانانی و زمین ءِ پیدا کنگ ءِ تہا و شپ و روچانی بدل بیگ ءِ تہا بازیں نشانی ہست پہ عقلمنداں۔ حدیث ءَ ہستیں کہ وہدے کہ واجہ صلی اللہ علیہ وسلم شپاں تہجد ءِ نماز ءِ واسطہ پاد اتک، گڑا واجہ ءَ ہمے آیت ونتاں، بزاں چہ إن في خلق السماوات والأرض داں سورت ءِ آخر ءَ، پدا دزنماز گپت و نمازے کت۔ صحیح البخاری، تفسیر سورت آل عمران۔ الذين يذكرون الله قياما وقعودا وعلى جنوبهم ويتفكرون في خلق السماوات والأرض ربنا ما خلقت هذا باطلا سبحانك فقنا عذاب النار۔ ہما کہ آ اللہ ءَ یاد کننت اوشتکائی و نندکائی و کشانی لیٹگا، ہنچو کہ حدیث ءَ ہستے کہ واجہ صلی اللہ علیہ وسلم ءَ فرمان کت، اوشتکائی ءَ نماز بوانیت، اگاں اشیا کت نہ کنئے، گڑا نندکائی نماز بوانئے، اگاں اشیا ہم کت نہ کنئے، گڑا یک کشا نماز بوانئے۔ صحیح البخاری، ابواب تقصیر الصلاۃ۔ آیت ءِ تفسیر ہمش انت کہ مردم ہچ وہدا چہ اللہ ءَ بے حال مہ بی و زبر غور و فکر کننت آزمانانی و زمین ءِ پیدا کنگ ءِ تہا، اے مئے پروردگار، تو اے بیکار جوڑ نہ کتگ، بزاں اے جہان تو پمشا جوڑ کتگ کہ مردم تئی قدرتاں بشناسنت و تئی معرفت ءَ حاصل بکننت و پدا آ تئی حکمانی رہبند ءَ زندگی بکننت و تئی عبادت ءَ بکناں، ہنچو کہ اللہ پاک دگہ جاگہے فرمان کنت، وما خلقت الجن والانس الا لیعبدون، کہ من جن و انسان پمشا جوڑ کتگنت کہ آ منی بندگی ءَ بکناں، عبادت ءَ بکناں۔ سورت الذاریات۔ تو پاک ئے چہ ہر عیب ءَ، نی دیر بدار مارا چہ دوزہ ءِ عذاب ءَ۔ ربنا إنك من تدخل النار فقد أخزيته وما للظالمين من أنصار۔ اے مئے پروردگار، ہر کسا کہ تو دوزہ ءَ بگوازینئے، گڑا آ تو رزوا کت و ناحق کنوکاں ہچ مددگار نیست۔ ربنا إننا سمعنا مناديا ينادي للإيمان أن آمنوا بربكم فآمنا۔ ربنا فاغفر لنا ذنوبنا وكفر عنا سيئاتنا وتوفنا مع الأبرار۔ اے مئے پروردگار، بے شک ما اشکت یک توار کنوکے کہ توار جنگا ات پہ ایمان ءِ آرگا کہ یقین بیارت وتی پروردگار ءِ سرا۔ ادا چہ توار جنوک ءَ مراد اللہ ءِ پیغمبر صلی اللہ علیہ وسلم انت کہ آئی ءَ مردم پہ ایمان ءِ نیمگ ءَ توار جتاں۔ تفسیر ابن کثیر۔ گڑا ما یقین آورت، اے مئے پروردگار، نی ببخش مئے گناہاں و دیر بکن چہ ما مئے بدیاں و موت بدئے مارا نیکانی ہمراہی ءَ۔ ربنا وآتنا ما وعدتنا على رسلك ولا تخزنا يوم القيامة إنك لا تخلف الميعاد۔ اے مئے پروردگار، بدئے مارا ہرچی کہ تو مارا وعدہ داتگ وتی پیغمبرانی زبان ءَ۔ مراد ہما مز ءُ ثواب انت کہ اللہ ءَ پہ وتی نبیانی زبان ءَ گوں وتی بندیاں کتگ انت، وہدے کہ آ اللہ ءُ آئی ءِ رسول ءِ فرمانبردار بہ باں، ءُ مارا رزوا مکن قیامت ءِ روچ ءَ، بے شک کہ تو وعدہ خلافی نہ کن ئے۔ فاستجاب لهم ربهم أني لا أضيع عمل عامل منكم من ذكر أو أنثى بعضكم من بعض فالذين هاجروا وأخرجوا من ديارهم وأوذوا في سبيلي وقاتلوا وقتلوا لأكفرن عنهم سيئاتهم ولأدخلنهم جنات تجري من تحتها الأنهار ثوابا من عند الله والله عنده حسن الثواب۔ نی قبول کت آنی دعا آنی پرورتگارا کہ من گار نکناں شمئے محنت کنوکیں محنتا، مردینے بیت یا جنینے، شما وت ماں وتا یک ئے۔ ہما مردماں کہ ملکش ویل کتگنت اللہ واسطہ و درکنگ بتگنت چہ وتی لوگاں و تکلیف دیگ بتگنت منی راہا و جنگش کتگ و جنگ بتگنت، نی الما من گار کناں چہ آیاں آیانی بدیاں و آیاں گوازیناں ہنچیں باگانی تہا کہ رمبنت چہ آیانی چیرا جو، چہ اللہ ءِ نیمگا مز انت و اللہ انت کہ آئی ءِ گورا جوانیں مز و بدل ہست۔ لا يغرنك تقلب الذين كفروا في البلاد۔ و رد مدنت ترا کافرانی آیگ و روگ ماں شہراں۔ متاع قليل ثم مأواهم جهنم وبئس المهاد۔ اے کمکیں فائدہ ئے، رندا آنی جاگہ دوزہ انت و سکیں سلیں چیرگیجے۔ بزاں دنیا ءِ تہا بلے کہ کافر وشحال تراں، بلے آخرت ءَ پہ آیاں ہچ نیست و مسلمان دائمی نعمتانی تہا بنت، پمیشا مردم چہ کافرانی اے چار روچ زندگی ءَ رد موا۔ لكن الذين اتقوا ربهم لهم جنات تجري من تحتها الأنهار خالدين فيها نزلا من عند الله وما عند الله خير للأبرار۔ بلے ہما مردم کہ ترسنت چہ وتی پرورتگارا، پہ آیاں باگ ہست کہ رمبنت چہ آیانی چیرا جو، پہ بن پشت کپنت آئی ءِ تہا، و اے مہمانی انت چہ اللہ ءِ نیمگا، و ہرچی کہ اللہ ءِ گورا ہست، آ شتر انت پہ نیکبختاں۔ وَإِنَّ مِنْ أَهْلِ الْكِتَابِ لَمَنْ يُؤْمِنُ بِاللَّهِ وَمَا أُنزِلَ إِلَيْكُمْ وَمَا أُنزِلَ إِلَيْهِمْ خَاشِعِينَ لِلَّهِ لا يشترون بآيات الله ثمنا قليلا أولئك لهم أجرهم عند ربهم إن الله سريع الحساب۔ و بے شک کہ کتابیانی تہا ہنچیں ہست کہ یقین کاریت اللہ ءِ سرا و ہرچی کہ شمئے نیمگا دیم دیگ بتگ۔ مراد ہما کتابی انت کہ آیاں محمد صلی اللہ علیہ وسلم ءِ سرا ایمان آورت۔ و ہرچی کہ ہمایانی نیمگا دیم دیگ بتگ، ترسوک انت چہ اللہ ءَ، بہا نکننت اللہ ءِ آیاتاں پہ کمکیں قیمتے ءَ۔ بزاں آ حقا پہک پہک بیان کناں و آئیا پہ وتی دنیائی فائدہانی ہاترا چیر ندیاں۔ ہمش انت کہ پہ اشاں مز ہست آیانی پرورتگار ءِ گورا، بے شک کہ اللہ سک زیت حساب گیپت۔ يا أيها الذين آمنوا اصبروا وصابروا ورابطوا واتقوا الله لعلكم تفلحون۔ او مسلماناں، صبر بکنت و دژمن ءِ دیما وتی پاداں مہ کنت۔ بزاں جہاد ءِ میدانا وہدے کہ شما گوں دژمنا دیم پہ دیم بتئے، گڑا پشتا مہ کنزت، بلکہ گوں مردیا مقابلہ بکنت و دراہیں تکلیفاں برداشت بکنت و ہر وہدا جنگ ءِ تیاریا ببئے۔ جہاد ءِ میدان ءِ سنگر و آیانی نگہداری کنگ مرادیں۔ ایشی شرفا حدیث تہا اے پیما بیانیں، واجہ رسول صلی اللہ علیہ وسلم فرمان کت، رباط یوم فی سبیل اللہ خیر من الدنیا وما علیہا، کہ اللہ راہا بزاں جہاد میدانا یک روچے گاٹ دارگ چہ دنیا و چہ دنیا ہر چیزا شتریں، جوانتریں۔ صحیح البخاری، کتاب الجہاد، باب فضل رباط یوم فی سبیل اللہ۔ و بترست چہ اللہ تاکہ شما پہ مرادا سر ببے۔